کراچی ء انتہائی مطلوب موٹر سائیکل لفٹنگ گروپ دستگیر کنگ بیتگ۔ اے ملزمان چیری ہال ء سرا جان آباد ء دمگ ء چہ دستگیر کنگ بیتگاں۔ کراچی ء انتہائی مطلوب موٹر سائیکل لفٹنگ گروپ دستگیر کنگ بیتگ۔ اے ملزمان چیری ہال ء سرا جان آباد ء دمگ ء چہ دستگیر کنگ بیتگاں۔